بھیڄا ہن۔ قدر لوگوں میں خورشید جیے جاتے ہیں، واہ جی واہ۔ وہ ہمیں زہر پلاتے ہیں پیے جاتے ہیں۔ واہ جی واہ۔ اور ہم جنہیں پھولوں کے نذرانے دیا کرتے تھے، وہ ہمیں کانٹوں کی سوغات دیے جاتے ہیں۔ اور ان کو نفرت بھی، عداوت بھی، بہت پیار بھی ہے۔ وہ جو الفت سے میرا خون پیے جاتے ہیں۔ واہ واہ جی واہ۔ ان کو نفرت بھی، عداوت بھی، بہت پیار بھی ہے۔ وہ جو الفت سے میرا خون پیے جاتے ہیں، اور ہم جنہیں چندہ دیا کرتے تھے اور صدقہ بھی، بعد مرنے کے میرا کفن لیے جاتے ہیں۔ بہت اچھا، بہت اچھا۔ وہ تو آتے ہیں میرے زخموں کو گہرا کرنے، تم سمجھتے ہو میرے زخم سیے جاتے ہیں۔ ہم بھی خورشید ہیں شیشے کے کھلونے کی طرح، ٹوٹ جاتے ہیں کبھی توڑ دیے جاتے ہیں۔ سبحان اللہ۔ بہت اچھے جی، بہت اچھے۔ ٹوٹ جاتے ہیں کبھی توڑ دیے جاتے ہیں۔ جناب شجاع آباد دے، بلکہ پورے پاکستان دے صاحب کتاب شاعر، اساں انہاں کوں صوفی شاعر وی آہدے ہیں۔ خوبصورت لب و لہجہ، انہاں دا اپݨا انوکھا تے مختلف انداز، انہاں دی زبان دی چاشنی، خوبصورت انداز وچ اپݨی ڳالھ کریندے، شعر سݨیندے، خود وی مزہ گھندے تے سݨݨ والے کوں وی حظ ݙیندے، سکون ݙیندے۔ امن دا پیغام ݙیندے، اپݨا ݙکھ تے درد، علاقے دا ݙکھ درد سݨیندے۔ جناب محترم عبدالرشید ہنسواݨہ صاحب اپݨا کلام پیش کریسن۔ عبدالرشید حسرت شاہ۔ غزل دے کوئی شعر ہن سئیں۔ سبق حاصل کروں تے داد ݙیوں اوندے سریراں کوں۔ واہ واہ۔ سریراں۔ سبق حاصل کروں تے داد ݙیوں اوندے سریراں کوں، جو اپݨے حوصلے دے وچ لکا سڳدا ہے۔ سبق حاصل کروں تے داد ݙیوں اوندے سریراں کوں، جو اپݨے حوصلے دے وچ لکا سڳدا ہے نیراں کوں۔ واہ، بہت اچھے۔ مہربانی۔ بہت اچھے جی۔ رہی ثابت قدم ایݙی نسی کوئی داغ دامن تے۔ مہربانی۔ رہی ثابت قدم ایݙی نسی کوئی داغ دامن تے، بدن بھانویں کڄیندی رہی او ڳنڈھ لیراں لبیراں کوں۔ مہربانی۔ نی لڑ میلا کݙی تھیندا، نی لڑ میلا کݙی تھیندا۔ پچھلا شعر دوبارہ پڑھنا۔ عینک ݙیو۔ ہاں۔ جی، جی۔ رہی ثابت قدم ایݙی نسی کوئی داغ دامن تے، بدن بھانویں کڄیندی رہی او ڳنڈھ لیراں لبیراں کوں۔ کیا بات ہے۔ غربت وچ ہی اپݨی حفاظت کیتی۔ کیا بات۔ نی لڑ میلا کݙی تھیندا خدا تے جو یقین رکھدن۔ نی لڑ میلا کݙی تھیندا خدا تے جو یقین رکھدن۔ نی ہوندے ماݨ وطناں تے جگیراں دے فقیراں کوں۔ مہربانی۔ مہربانی۔ کیا بات ہے رشید صاحب، کیا بات ہے۔ نی لڑ میلا کݙی تھیندا خدا تے جو یقین رکھدن۔ نی ہوندے ماݨ وطناں تے جگیراں دے فقیراں کوں۔ واہ، واہ، کیا بات ہے۔ سوا خالق خدا دے ناخدا کوئی وی بݨایا نم۔ سوا خالق خدا دے ناخدا کوئی وی بݨایا نم۔ میݙے ہتھ دی وٹا سڳدے میݙا خالق لکیراں کوں۔ مہربانی۔ غریباں دا سوال اے ہک امیراں کوں جے رب تعالیٰ عطا بخشش کرے نہ تاں کریسو کیا جگیراں کوں۔ میݙا خالق، میݙا اللہ، میݙا شافی محمد ہے۔ میݙا خالق، میݙا اللہ، میݙا شافی محمد ہے۔ ایہو ݙیساں سوالاں دا جواب اپݨے نکیراں کوں۔ مہربانی۔ میݙا خالق جے اللہ ہے، میݙا شافی محمد۔ میݙا خالق، میݙا اللہ، میݙا شافی محمد ہے۔ ایہو ݙیساں سوالاں دا جواب اپݨے نکیراں کوں۔ واہ، کیا بات۔ کݙی حسرت غزل آدھیں نسی ویچا ضمیر اپݨا۔ کیا بات ہے۔ کݙی حسرت غزل آدھیں نسی ویچا ضمیر اپݨا۔ اوندے الفاظ تہوں ݙیندن جگا مردہ ضمیراں کوں۔ کیا بات۔ کیا بات۔ مہربانی۔ کیا بات ہے۔ بہت اچھا۔ سی ہک ݙینہہ۔ تاک چپ دے لہیسی ہک ݙینہہ، گنگا ٻاتا الیسی ہک ݙینہہ۔ مہربانی۔ تاک چپ دے لہیسی ہک ݙینہہ، گنگا ٻاتا الیسی ہک ݙینہہ۔ دور دھاڑل دا مکسی اڄ کل۔ دور دھاڑل دا مکسی اڄ کل، اپݨی ٻالی سکیسی ہک ݙینہہ۔ رخ وٹیسی ہوا لکھاری۔ رخ وٹیسی ہوا لکھاری، ظلم ظلمت لکھیسی ہک ݙینہہ۔ رخ وٹیسی ہوا لکھاری، ظلم ظلمت لکھیسی ہک ݙینہہ۔ سود دا سود کھادی ویندے۔ سود دا سود کھادی ویندے، دھرتی اپݨی وچیسی ہک ݙینہہ۔ مہربانی۔ سود دا سود کھادی ویندے، دھرتی میݙی وچیسی ہک ݙینہہ۔ خیر خواہ ڈھیر بݨدے جو اڄ۔ خیر خواہ ڈھیر بݨدے جو اڄ، ݙینہہ دے تارے ݙکھیسی ہک ݙینہہ۔ جیندے حسرت وفاواں لیوں نت، جیندے حسرت وفاواں لیوں نت، موت سر تے رکھیسی ہک ݙینہہ۔ واہ، بہت اچھے۔ جیندے حسرت وفاواں لیوں نت، موت سر تے رکھیسی ہک ݙینہہ۔ بہت اچھے۔ ݙو ترے ݙوہڑے ہن۔ سڑی رڑھ دا نی ارمان سوا۔ سڑی رڑھ دا نی ارمان سوا، کوئی فائدہ مینہہ اسمان کرے۔ سڑی رڑھ دا نی ارمان سوا، کوئی فائدہ مینہہ اسمان کرے۔ کس حسرت وچ ارمان ویندن، جݙاں پیت دا کوئی نقصان کرے۔ بکھے ٻال سمیندے ماء پیو اتھ، جتھے عیش عشرت سلطان کرے۔ اوں مال دی راکھی کوݨ کرے، جیندا لوڑھا آپ زیان کرے۔ مہربانی۔ مہربانی۔ بہت اچھے، بہت اچھے۔ ہن تاکوں تاڑ اچ رات ݙینہاں۔ ہن تاکوں تاڑ اچ رات ݙینہاں، نت شام سویر کوں بھال اچ رکھ۔ ہن تاکوں تاڑ اچ رات ݙینہاں، نت شام سویر کوں بھال اچ رکھ۔ ہئی دریا اڄ کل ٹھاٹھاں تے، آندی گھمر گھیر کوں بھال اچ رکھ۔ پن پھیر وٹیندے جھمریندے، پن پھیر وٹیندے جھمریندے، ہر پھردے پھیر کوں بھال اچ رکھ۔ جݙاں کھوجی چوراں نال ٹرن، ہر حسرت پیر کوں بھال اچ رکھ۔ مہربانی۔ دھپ ہاڑ دی سر تے چا ساری۔ دھپ ہاڑ دی سر تے چا ساری، پوہ دے پݨیال تے ٹریا کر۔ اے دھرتی ڄاݨ ترامیں دی، نت پیر سنبھال تے ٹریا کر۔ اتوں کالے کوٹ اندھاریاں وچ، اکھ من دی بھال تے ٹریا کر۔ بھوئیں گھوڑا حسرت ٹور بڑا، اسمان کوں ڈھال تے ٹریا کر۔ مہربانی۔